درahbate şarabdarên çarûkan ve şebkeyê min belûçî merageş bam şûvêna me merçîgên serhalên Eşref Durrayê zêndo ezm nivişta û xeyal êr dadêga nivişte kand ke mana berê berê semayê bît ke mawetî wahd edo oda pîtarî gap û dîwana guziyan kutag agan beniştê karê bûktên çuka yak û do şerrên kitab nivişta kutagat منا باز برا سمائے بیت کے ما گیشتر مردم ہمیں ودارا نشتگیں کے دیما وجدلی باریگے قید ما دل جما نندے و نوی سگے کارا کنے بلے مائی گپا چا فراموشے کہ مرگم شے کے صحیح ہست کے کس نزان کدی چون چرنگا قید و ہر چیزا روپی تو پتاری تو پوتائے بار سید ہاشمیہ گمنی دوستی اشت کے آیا 52 سال اتہا کسانیوں کودکیے بہرہ کش 13 و 17 سال بو لیب و غازیہ گزر یہ مردہ پر نوشتہ ایوکا 29 سال رستگت یک نمگے نادراہی دومی بیزریو بدی جاور پمشکل لاچار بیتا کی بوشی مشنگے تے اگاں درداں دودیمی ہزاری زند چو پجما شتے من ای حبرہ وانوک وطزانت کے 29 سالاں پا بلوچی وانورا آیا کجام لال مروارد نکماتگاں اسماعیل ممتاز گپ جند کے اکرندے مواجہ سید زوشا شمیہ جوس کتگت کے مردم تی باروا چوشن چوشن گپ جنا تو پرچا ہنی پسہا ندیے گڑا آئیے ہمیں گوشتگت کے من بنندہ ہرکسا جواب بدیا تمنی کارا کہے کا ہمیں 29 سالانی تہا ایوکا شالا چکار اما بچارے کے ملا فاضل شعر پا وزن اور رہبندے آئیے ردبند آتگن چدو پیسر ہرکسا کے فاضل شعر یکجا کتگاں آپ رشتگو بے وزن و بے رہ بندہ شالا چکارے پیشگالے وانگا وانو کا سوائبیت کے فاضل عزم باروا زبان و گوناب سازی بابتا آئیے زانت و سرپدی کجام کساسا نام بیتا سید آشمیہ پولکاری بس چیزاں چنگو یکجا کنگ نبیتا بلکہ آہاں شنگے نگو پدا کالیوی تہا آرگ بیتا پولکاری بیتگیں یا ہستے چیزانی نظارگ نہیں بلکہ گو زانت و زانشتی آہاں ریس و پر ریس کنگ پدا آہانی ارزشتے گشے لگے دیمترا نروہ کے مرچی منا ایوکا ہما مردے کتاب باروا گب جنگیت کے اول سرا من ڈگری کالج کیچا جستگر این نودو یک کے زمانگت من گلزار گچکیے گپایا پدا بارن چوت مدتا پد کے معادیس تائیے تہے موسم چٹا بدل بیتگر آ چیزیں کنگ لوٹگایت آزماک و آئیہ ہما دورہ کمی باز نوشتہ کتگا نی آئیے آزمان کنی کتاب ہم چاپ شنگ بیتا بلے نیا قبرانی شوہازہ در کب تک ہما قبرانی کے دنیگا ہو مردمانی دلا زندگو نویرانا نی آہنی بابتا اگر کسی چیزی گوشی تھم بید زبانی رویتا دگے ہچ رنگی راستیے نیس بلے گلزارہ کمال کتگ نہ حل کشتگ نہ پیرو کو نماسگو نہ کڑاسگ اشرف درہ زیمر و ظہیری گئے مزنے نامی بیتگ ما آئیے ارزشتا آروچی چدو گیشتر سرپر بیتگا اشرف درہ زند و عزم باز زیبائیں رنگیا چاپ شنگ بیتا تاک و کاغذ ہم دلکش و دولدارا یکرندے انگریزی نامدار فکشن نویس و شرگدار ای ایم فاسٹر ہندوستان آئے رو یکروچی ذاکر حسینہ جسکت کے شمع راجی شاعر کہیں ما آئیے دیوانہ چارگ لوٹا ذاکر حسین غالب دیوانہ یہ پیشداری مرد افسوزی کی بیت تو گوشی میں ملکہ ٹشو پیپرانی کاغذ ہم چوشے نیند کے شماوتی راجی شاعر دیوان چاپ کتاگ یہ کتاب تہا اشرف درہ زند پہنات باز الکاپیہ گشینک بیتگا آئیے عزم و ظہیری کے بابتا ہم بازی سرپدی دیگ بیتا دومی پولکاری ایک آر تہا گلزار ایمانداری اشد کے کسیاہوں گپی و سکھنے کے باہری ہوار کتاگ آہانی نام کو منتواری گرگ بیتگا باسط شیخیا اشرف درہ حیالی بطارہ ہما گونا بخشتک کے بقول منیر مومن مارا ندیستگا تو زمانک بچارتے کتاب بہا کمی گرانت بلے مردم کے اشرف درہ و آئی سرا بیتگی کارا دیمائے کا کاغذ پوش و سرپوشاں کی چاری تا دلگران نوی اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران باد